۽ بندن جي دلين ۾ گناهن کان نفرت ۽ دوري پيدا ٿئي. مهينو برابر اگر ڪو الله جو ٻانهو تقويٰ سان ۽ طهارت سان وقت گذاري، ذڪر ۾ ۽ عبادت ۾ ۽ تلاوت ۾ وقت گذاري، براين کان، غلط ڪارين کان، معصيت جي ڪمن کان پاسيرو رهي ته يقيناً ان جي طبيعت باقي 11 مهينا به ان ساڳي ڊگر تي هلندي رهندي. منهنجا محترم دوستو! هڪ حديث مبارڪه ۾ آيو جڏهن پهريون روزو رمضان جو ٿئي ٿو، پهرين رات رمضان المبارڪ جي اچي ٿي ۽ الله جو ڪو بندو صدق نيت سان پنهنجي رب جي دروازي تي اچي ڪري توبه تائب ٿو ٿئي ته ان پهرين رات ۾ ئي الله سائين ان جي مغفرت جو فيصلو فرمائي ٿو ڇڏي. ان قيامت جي منظر کي ته ياد ڪيو. ڪيڏو شديد منظر هوندو. تصور ڪرڻ سان بندو ڏڪي ٿو وڃي. حضرت اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمايو، فرمائي ٿي ته مان جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جن کان پاڻ ٻڌم ته الله جي محبوب نبي فرمايو، يحشر الناس يوم القيامة حفاة عراة، قيامت جي ڏهاڙي سڀ بندا الله جي درٻار ۾ ائين ايندا جو انهن جي بدن تي ڪپڙو ڪونه هوندو. ڏڪندا ۽ ڪنبندا. حضرت ام المؤمنين رضي الله تعالٰي عنها فرمايو ته مان جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جن کان پڇا ڪيم، يا رسول الله صلي الله عليه وسلم الرجال والنساء، مرد به ائين ۽ عورتون به ائين، ينظر بعضهم الي بعض، اوسين مرد به اگهاڙا ۽ عورتون به اگهاڙيون هڪ ٻئي کي ڏسندا؟ جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، يا عائشه الامر اشد من ان ينظر بعضهم الي بعض، فرمايو عائشه اهو ايڏو سختي جو ڏهاڙو هوندو جو ڪو ڪنهن ڏي ڏسڻ جو تصور به نه ڪري سگهندو. سخت گرمي هوندي، ڌرتي تپي ويندي گرمي جي ڪري، سج ائين سمجهه ۾ ايندو ڄڻ مٿان بيٺو آ. ڌرتي اهڙي تپي ويندي ڄڻ ٽرامي ۽ پتل جي ڌرتي آ. ماڻهو پنهنجي پگهر ۾ پيا ٻڏندا. ڪنهن کي گوڏن تي پگهر، ڪنهن کي چيلهه تي پگهر، ڪنهن کي ڳچيء تي پگهر. نبي سڳورا رب سلم سلم جون فريادون ڪندا ۽ سڄي انسانيت نفسي نفسي ڪندي. الله سائين فرمايو، يا ايها الناس اتقوا ربكم ان زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. توهان جي هڪڙي سبحان الله سان هي آسمان ۽ زمين جي خلا برڪتن سان ڀرجي سگهي ٿي. هڪڙو بندو جڏهن صدق نيت سان چوي ٿو سبحان الله ته ان جي لاء جنت ۾ خدا وڻ ٿو پوکرائي. ۽ ان وڻ جو سايو ايڏو عظيم هوندو جو 500 سال توهان گهوڙو ڊوڙايو ته ان وڻ جو سايو ختم نه ٿيندو. الله سائين فرمايو، انسانو پنهنجي رب کان ڊڄو، اي انسانو پنهنجي رب کان ڊڄو، پنهنجي پالڻهار کان ڊڄو، پنهنجي خالق ۽ پنهنجي مالڪ کان ڊڄو، پنهنجي رب جي لڄ ڪيو، پنهنجي رب جو شرم ڪيو، پنهنجي رب جو حيا ڪيو. الله ٿو فرمائي، يا ايها الناس اتقوا ربڪم ان زلزلة الساعة شيء عظيم. الله ٿو فرمائي، قيامت جو ڌڏڪو وڏو خطرناڪ ڌڏڪو اٿو. يوم ترونها تذهل ڪل مرضعة عما ارضعت، ايڏي دهشت هوندي جو حامله ڍورن جا حمل ڪري پوندا. کير پياڪ ٻار هجي نه ڪنهن عورت کي ته ان ڌڏڪي جي ڪري ٻار هٿن مان ڇڏائجي ويندس. ماء کان مامتا وسري ويندي. اهڙو سختي جو ڏهاڙو. وتضع ڪل ذات حمل حملها وتري الناس سڪارا. الله ٿو فرمائي، منهنجا بندا، اگر قيامت جي ڏهاڙي تون انسانن تي نظر ڪندين توکي ائين محسوس ٿيندو ڄڻ نشي ۾ هن. رب ٿو فرمائي، وما هم بسڪارا ولڪن عذاب الله شديد. نشو بشو ڪونه هوندن، اهو قيامت جي دهشت جي ڪري انهن جا حواس گم ٿي ويندا. دعا ڪيو ته الله قيامت جي سختي کان بچائي. الله تبارڪ و تعالي فرمايو، فوربک لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا. جن منهنجي بي فرماني ڪئي انهن کي به مان گهلرائيندم ميدان قيامت ۾، ۽ جن شيطانن جي پويون هلا مان انهن شيطانن کي به گهلرائيندم قيامت جي ڏهاڙي ۾. الله ٿو فرمائي، فوربک لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا. هزارين فرشتا جهنم کي گهليون ايندا، جهنم کي گهليون ايندا، جيئن توهان ٽاهڙ ڍورن کي ڪاهيو نه، خطرناڪ ويڙهن ڍورن کي ڪاهيو نه، هزارين فرشتا جهنم کي گهليون ايندا، باهه جا الا نڪرندا جهنم مان، ۽ الله ان ڏينهن سخت ڪاوڙ ۾ هوندو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، الله ايڏي ڪاوڙ ۾ هوندو جو الله سائين اهڙي ڪاوڙ نه ڪڏهن ڪئي آ نه ڪڏهن ڪندو. سخت غصي ۾ هوندو الله. ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا. چؤ سبحان الله. الله ٿو فرمائي، مان جبلن کي ڌوڏي ڇڏيندم، اهي جبل ائين اڏندا جيئن ڪپهه جا ڦورا اڏندا آهن. الله وٽ وڏي طاقت آهي. هاڻي توهان جڏهن جبلن ۾ وڃي ڪري آتشگير مادو ٿا وجهو يا ڪو طاقتور ڊائناميٽ ٿا رکو يا ڪو بم بلاسٽ ٿا ڪيو جبلن ۾ يا ڪا مائن وڇايو ٿا ته هڪڙي ڌماڪي سان جبل اڏي ٿا وڃن. تنهنجي عقل ايڏي ترقي ڪئي آ جو اهڙو سامان تيار ڪري سگهين ٿو، الله کي توکون وڌيڪ طاقت آ. قيامت جي ڏهاڙي جبل ائين اڏندا جيئن ڪپهه جا ڦورا اڏندا آهن. الله سائين فرمايو يوم نسير الجبال وتري الارض بارزة وحشرناهم فلم نغادر منهم احدا مان جبلن کي هلائي ڇڏيندم، مان زمين کي پٽي ڇڏيندم، پٽجي ويندي زمين، کلي ويندي زمين. وحشرناهم فلم نغادر منهم احدا اڳين پوين سڀني کي مان قيامت جي ڏهاڙي گڏ ڪندم. عالم به اتي، ظالم به اتي، فرمانبردار به اتي، غدار به اتي، الله جا نيڪ بندا به اتي، الله جا بي فرمان به اتي، سنتن جي مطابق زندگين گذارڻ وارا به اتي ۽ سنتن جي ابتڙ هلڻ وارا به اتي، الله جي محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم جي چئي مڃڻ وارا به اتي ۽ الله جي محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم جي حڪمن جي ابتڙ زندگين گذارڻ وارا به اتي. رب ٿو فرمائي ويوم نسير الجبال وتري الارض بارزة وحشرناهم فلم نغادر منهم احدا وعرضوا علي ربک صفا سڀ منهنجي سامهون صفن ۾ بيٺا هوندا. لقد جئتمونا ڪما خلقناڪم اول مره جي امڙ جي پيٽ مون ڄايا هئو ته توهان جي ڪپڙن تي لباس ڪونه هو. رب ٿو فرمائي قيامت جي ڏهاڙي جڏهن توهان کي مان ٻيهر اٿائيندم تڏهن به توهان جي بدن تي لباس ڪونه هوندو. جڏهن ڄاوا هئو تڏهن به توهان جي جسمن تي ڪپڙو ڪونه هو. مان جڏهن توهان کي ٻيهر جيئرو ڪندم تڏهن به توهان جي جسمن تي ڪپڙو ڪونه هوندو. ووضع الڪتاب فتري المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الڪتاب لا يغادر صغيرة ولا ڪبيرة الا احصاها. الله ٿو فرمائي مان سڀني جا دستاويز انهن کي ڏياريندم. فرمانبردارن کي سڄي هٿ ۾ دستاويز ملندو. ۽ بي فرمانن کي کٻي هٿ ۾ دستاويز ملندو. جڏهن ڏوهارين کي دستاويز ملندو ته دانهون نڪري ويندن. ما لهذا الڪتاب لا يغادر صغيرة ولا ڪبيرة الا احصاها. ڏينهن وارا گناهه ته لکيل هوندا پر راتين وارا به لکيل هوندا. جيڪي ظاهر ظهور ڪيون اهي ته لکيل هوندا پر جيڪي ڳجهه ڳوهه ۾ ڪيون اهي به لکيل هوندا. الله ٿو فرمائي ووجدوا ما عملوا حاضرا جيڪو ڪيو هوندئون ڏسندا اکين سان. ولا يظلم ربک احدا مان ڪنهن سان ظلم نه ڪندم مان انصاف ڪندم. الله ٿو فرمائي مان ظلم نه ڪندم. پر اسان ٿا چئون الله اسان ته انصاف ۾ به ڪونه ڇٽي سگهنداسين بس پنهنجي ٻاجهه ڪجانء. يا الله تون پنهنجي ٻاجهه ڪجانء، تون پنهنجو ڪرم ڪجانء. يا الله اسان پنهنجي جرمن جا اقراري هون بار خدايا. حضرت نوح کي سڏ ٿيندو. نوح ڪاڏي وئين؟ سائين مان بيٺو آهيان. پنهنجي قوم تائين منهنجو پيغام پهچايو هئي منهنجي توحيد جو؟ حاضر سائين مان پهچايو هيم سائين. هيڏي ٿي بيهه. حضرت نوح هڪڙي پاسي ٿي بيهندو هو. الله چوندو ڪاٿي هن نوح جي قوم وارا؟ سامهون اچي ويندا. توهان تائين نوح منهنجي توحيد جو پيغام پهچايو هو؟ چوندا نه سائين نه ڪونه پهچايو سائين. نوح تون چئين ٿو ته مان پهچايو هوم. هي چوندا ته ڪونه پهچايو هئين. چيسين تنهنجي عزت جو قسم مان پهچايو هوم. الله سائين چوندس ڪو شاهد ڏي. ڪيس ڪيئن ثابت ٿئي؟ حضرت نوح چوندو سائين تنهنجي آخري محبوب نبي محمد ڪريم صلي الله عليه وسلم جي امت ان ڳالهه جي شاهد آ. يا الله! تنهنجي آخري نبي، تنهنجي محبوب نبي حضرت محمد عربي صلي الله عليه وسلم جي امت ان ڳالهه جي شاهد آ ته مان انهن تائين تنهنجي توحيد جو پيغام پهچايو هو. الله سائين فرمائيندو، ڪاٿي هو منهنجي آخري نبي جي امت وارو؟ سائين اسان حاضر هون. ٻڌايو هي نوح سچ ٿو ڳالهائي؟ چوندا سائين بلڪل سچ ٿو ڳالهائي. بلڪل نوح عليه الصلوة والسلام سائين توحيد جو پيغام پهچايو هو. حضرت نوح جي قوم وارا چوندا سائين اهي هيا ئي ڪو نه سائين. هي شاهدي ڪيئن ٿا ڏين؟ هيا ئي ڪو نه. الله پڇندو حضور اڪرم صلي الله عليه وسلم جي امت کون ڪيئن ٿا شاهدي ڏيو؟ توهان ته هيو ئي ڪو نه. چي سائين تنهنجي آخري نبي اسان کي ٻڌايو هو. ۽ جيڪو تنهنجو ڪتاب اسان وٽ آيو هو ان قرآن ۾ لکيل هو ته نوح واقعي پنهنجو حق ادا ڪيو هو ۽ اسان جو عقيدو ۽ ايمان آ ته تنهنجو قرآن به سچو آ تنهنجي محبوب محمد جو فرمان به سچو آ. الله سائين فرمائيندو مان هنن جي شاهدي قبول ٿو ڪيان هي سچ ٿا ڳالهائن توهان ڪوڙ ٿا ڳالهايو منهنجي نوح توهان تائين پيغام پهچايو هو. وري الله فرمائيندو، عيسيٰ ڪاٿي آ؟ وٺي اچو جناب عيسيٰ کي. حضرت عيسيٰ الله جي دربار ۾ سامهون بيهندو. الله جي قرآن آواز ڏنو، واذ قال الله يا عيسيٰ ابن مريم اانت قلت للناس اتخذوني وامي الهين من دون الله. اانت قلت للناس اتخذوني وامي. ابو جواب ڏئي ڇڏيندس، ڀاء جواب ڏئي ڇڏيندس، امڙ جواب ڏئي ڇڏيندس، يارن دوستن ڏي ايندو، هي جگري يار آ منهنجو، الله سڀ موٽائي ڇڏيندس. الله جي قرآن آواز ڏنو، يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه لڪل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحڪة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة اولئڪ هم الڪفرة الفجرة. رب ٿو فرمائي قيامت جي ڏهاڙي ڀاء ڀاء کان ڀڄندو، ڀاء ڀاء کان ڀڄندو، قيامت جي ڏهاڙي امڙ به جواب ڏئي ڇڏيندي، ابو به جواب ڏئي ڇڏيندو، گهر واري به جواب ڏئي ڇڏيندي، پٽ به ويجهو نه ايندا. هر ڪنهن کي الله اڪبر رڳو هر ڪو پنهنجيء ۾ هوندو. الله ٿو فرمائي ان ڏهاڙي وجوه يومئذ مسفرة ضاحڪة مستبشرة هڪڙن ماڻهن جي چهرن کي مان روشن ڪرائي ڇڏيندم. हिकिड़नि माण्हुनि जा चेहरा चमकंदा पिया, चंड जी चमक बि मुक़ाबिलो न करे सघंदनि, सिज जी रोशनी बि मुक़ाबिलो न करे सघंदनि। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह तो फरमाए क़यामत जे ॾिहाड़े वुजूहु यौमइज़िन मुस्फिरतुन ज़ाहिकतुन मुस्तबशिरा, हिकिड़नि जा चेहरा रोशन हूंदा, खिलंदा, मुस्कंदा, अल्लाह वॾा सरहा हूंदा। ऐं अल्लाह तो फरमाए वुजूहु यौमइज़िन अलैहा गबरतुन तरहकुहा कतरा उलाइका हुमुल कफरतुल फजरा। रब तो फरमाए हिकिड़ा खिलंदा, ख़ुशि हूंदा, उन्हनि जा चेहरा रोशन हूंदा, ऐं ॿिया जेके बेफरमान हूंदा न, उन्हनि जे मुंहं में मिटी पयल हूंदी, उन्हनि जा मुंहं कारा थी वेंदा, ऐं उहे मुनकिर ऐं बदकार हूंदा जिन खे जहन्नम में उमाणींदुमि। घुमी फिरी मोटी ईंदो, या अल्लाह नथी मिले नेकी, या अल्लाह मेहरबानी कर, या अल्लाह मेहरबानी कर, मूंखे नेकी कोई नथो ॾे, या अल्लाह मेहरबानी कर। अल्लाह साईं चवंदुसि न, मां इंसाफ़ कंदुसि, नेकी वठी अचु त छॾियांइ, नेकी वठी अचु त छॾियांइ, मां वटि इंसाफ़ आहे। वरी निकिरंदो उहो हमराह जंहिंजे अमलनि जी तौर थी न, अहिड़ो बीठो आहे, ॾके थो, नेकी काई कान अथसि, रुॻो हिकिड़ी अथसि, सभु गुनाह अथसि। हुनखे जी नेकी मूंखे ॾींदे, चई आहे हिकिड़ी खणी वञ तूं, मां त हुअं ई जहन्नम थो वञा, खणी वञ, मां त हुअं ई जहन्नम थो वञा न, नेकी मिली वेंदसि। अल्लाह साईं चवंदो फरिश्तनि खे वठी वञोसि, जन्नत नेकी मिली वियसि, पोइ हो त हलियो वेंदो। अल्लाह हुन हमराह खे चवंदो तूं मां खां वॾो सखी आहीं छा? तूं मां खां वॾो सखी आहीं छा? तूं हिनखे नेकी ॾिनी जन्नत वियो, तूं मां खां वॾो सखी आहीं, मां तोखे हाणे हिकु नेकी कान थी जन्नत थो मोकिलियां। मर्ज़ी वारो आहे, जीअं वणेसि तीअं करे, कहिड़ा ख़ुदा खां पुछण वारो। अल्लाह चवंदो तूं मां खां वधीक सखी आहीं, हिनखे सॼे जहान मोटाए छॾियो, तूं सखावत कई आहे, सम्झे थो तूं मां खां बि वॾो सखी आहीं। हिकिड़ी नेकी ॾिनीसीं न, तो वटि त कुझु कोन्हे, मां बिना नेकियुनि जे जन्नत थो मोकिलियां। दुआ कर त अल्लाह पंहिंजो करम करे। सैयद काइनात सल्लल्लाहु अलैहि वसल्लम जन फरमायो वॾो ख़तरनाक मंज़र हूंदो क़यामत जे ॾिहाड़े जो, वॾो ख़तरनाक मंज़र हूंदो क़यामत जे ॾिहाड़े जो। या अय्युहल इंसानु इन्नका कादिहुन इला रब्बिका कदहन फमुलाकीही, या अय्युहल इंसानु इन्नका कादिहुन इला रब्बिका कदहन फमुलाकीही, फअम्मा मन ऊतिया किताबहु बियमीनिही फसौफ़ युहासबु हिसाबन यसीरा वयनक़लिबु इला अहलिही मसरूरा, व अम्मा मन ऊतिया किताबहु वराअ ज़हरिही फसौफ़ यदऊ सुबूरा व यसला सईरा, इन्नहु कान फ़ी अहलिही मसरूरा, इन्नहु ज़न्न अल्लन यहूर, बला इन्न रब्बहु कान बिही बसीरा, फला उक़सिमु बिश्शफ़क़ वल्लैलि वमा वसक़ वल्क़मरि इज़ा इत्तसक़ लतरकबुन्न तबक़न अन तबक़ फमा लहुम ला युमिनून, व इज़ा क़ुरिया अलैहिमुल क़ुरआनु ला यस्जुदून, बलिल्लज़ीना कफ़रू युकज़्ज़िबून, वल्लाहु अअलमु बिमा यूऊन, फबश्शिरहुम बिअज़ाबिन अलीम, इल्लल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति लहुम अज्रुन ग़ैरु ममनून। दुआ कयो त अल्लाह क़यामत में आसानी फरमाए। ॾाढिया आमीन चओ। मुंहिंजे साईं फरमायो वॾी सख़्ती हूंदी क़यामत जे ॾिहाड़े, मां हौज़ कौसर वटि बीठो हूंदुमि। चओ सुभान अल्लाह, ॻाल्हायो न ॾाढिया। अल्लाह तो फरमाए वॾी सख़्ती हूंदी क़यामत में, पर मां हौज़ कौसर वटि बीठो हूंदुमि। ॾाढिया ॻाल्हायो। منهنجي سائينء فرمايو، منهنجو منبر حوض ڪوثر وٽ پيل هوندو. حوض ڪوثر جون چار ڪنڊا هونديون، هڪڙي ڪنڊ تي منهنجو ابوبڪر بيٺو هوندو. ڏاڍيان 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 ڳالهاء. منهنجي سائينء فرمايو، مان حوض ڪوثر وٽ هوندم، منهنجو منبر حوض ڪوثر وٽ پيل هوندو. حوض ڪوثر جون چار ڪنڊا هونديون، هڪڙي ڪنڊ تي ابوبڪر هوندو. منهنجي سائينء فرمايو، ٻي ڪنڊ تي عمر هوندو. منهنجي سائينء فرمايو، ٽين ڪنڊ تي منهنجو عثمان هوندو. منهنجي سائينء فرمايو، حوض ڪوثر جي چوٿين ڪنڊ تي منهنجو سهڻو علي هوندو. منهنجي سائينء فرمايو، ڪنهن کي مان پنهنجي پاڪ هٿن سان حوض ڪوثر جا جام پياريندم. دعا ڪر ته الله نصيب ڪري. ڏاڍيان ڳالهاء نه. منهنجي سائينء فرمايو، ڪن کي مان پنهنجي پاڪ هٿن سان حوض ڪوثر جا جام پياريندم، ڪن کي منهنجو ابوبڪر پياريندو، ڪن کي منهنجو عمر پياريندو، ڪن کي منهنجو عثمان پياريندو ته ڪن کي منهنجو علي پياريندو. الله اڪبر. حوض ڪوثر کان سوا پاڻي نه هوندو اتي. حوض ڪوثر کان سوا پاڻي نه هوندو اتي. الله اڪبر ڪبيرا. ٻڌاء! ٽن ماڻهن کي حوض ڪوثر جو پاڻي نصيب نه ٿيندو. هڪڙو مشرڪ جيڪو الله سان شرڪ ٿو ڪري، ان کي حوض ڪوثر جو پاڻي نصيب نه ٿيندو. ٻيو بدعتي جيڪو سيد ڪائنات جي سنت جي مقابلي ۾ نيون نيون ڳالهيون ٿو ايجاد ڪري. خدا جي گهر ۾ ڳالهايان ٿو، هي قرآن منهنجي سامهون آ، باوضو هان، مشرڪ کي به حوض ڪوثر جو پاڻي نصيب نه ٿيندو. بدعتي کي به حوض ڪوثر جو پاڻي نصيب ۽ محمد ڪريم جي اصحاب جي دشمن کي به حوض ڪوثر جو پاڻي نصيب نه ٿيندو. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، جن جو منهنجي صحابه سان بغض آ، منهنجي حوض ڪوثر تي نه ٿا اچي سگهن. ڪوثر. الله جي قرآن آوازو ڏنو، انا اعطيناڪ الڪوثر. ڏاڍيان ڳالهايو نه. الله جنهن تي مهرباني ڪري، الله جنهن تي. ڪولي هي ننڍڙي ڪولي، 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 شوق ٿيس ته مان مدينو ڏسان، مان به حرم ڏسان. وڃي ڪيئن؟ آهي پتڪڙي هيتري، سفر وڏو. الله ته ان جي دل جي آهٽ کي به ڄاڻي ٿو. مولانا رومي ٿو لکي ته هڪڙو ڪبوتر اچي ڀرسان ويٺس. ڪولي کي حڪم ٿيو ته تنهنجي فلائيٽ پهچي وئي آ، چڙهي ويهس نه پير تي، ويزا لڳي وئي تنهنجي. چڙهي ويٺس. ڪبوتر سفر ڪيو، حرم شريف تي پهتو، لٿو، حڪم ٿيس ته هاڻي منزل اچي وئي، لهي پئو. ڪولي آ هڪڙي، نيت ڪيائين، الله ڪرم ڪيس. هڪڙي بزرگ چيو ته ڪولي کي چئبو آهي چيونٽي، اردو ۾ چيونٽي. چيائين هيء ڇوٽي سي چيونٽي، اس ڪا اخلاص الله ڪو پسند آ گيا، ليڪن آج ڪل تين تين من ڪي چيونٽي، ليڪن ان ڪي مقدر ۾ نه مڪه هي نه مدينه هي. تين تين من ڪي چونٽي، هي پليل دنبا، هي گابا. ڪراچي ۾ ڪارو منهن ڪرائيندا، اسلام آباد ۾ ڪارو منهن ڪرائيندا، لاهور ۾ ڪارو منهن ڪرائيندا، ٺيڪ آ نه، پر انهن جي مقدر ۾ مڪو مدينو ڪونهي، خدا جنهن کي نصيب ڪري. دعا ڪر ته الله توهان اسان سڀني کي نصيب ڪري. ڏاڍيان آمين چئو. الله جي قرآن آوازو ڏنو، انا اعطيناڪ. अअतैनाकल कौसर। दिलि जे मुहब्बत सां चओ सुभान अल्लाह। अल्लाह जे क़ुरान आवाज़ो ॾिनो इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्न शानियक हुवल अबतर। चओ सुभान अल्लाह। इन्ना इन्ना अजीब मरहलनि ते अल्लाह साईं क़ुरान में इब्तिदा इन्ना सां कई आहे। छा सां इब्तिदा थी आहे? इन्ना। इनखे सम्झो ज़रा। अल्लाह तो फरमाए इन्ना आतैनाकल कौसर। हो वरी तक न वरी ॿी जॻह ते अल्लाह फरमाए इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। वरी अल्लाह फरमायो इन्ना अंज़लनाहु फ़ी लैलतिल क़द्र वमा अदराक मा लैलतुल क़द्र लैलतुल क़द्र खैरुम मिन अल्फ़ि शहर तनज़्ज़लुल मलाइकतु वर्रूहु फ़ीहा बिइज़्नि रब्बिहिम मिन कुल्लि अम्र सलामुन हिया हत्ता मतलइल फ़ज्र। चओ सुभान अल्लाह। वरी अल्लाह फरमायो कलाम मुक़द्दस में इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरन व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। इन्ना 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 मा मुराद अल्लाह जी ज़ात आ। इन्ना मा मुराद हाय हमारे तकियो न लाड़काणे वारो हो इन्ना आदम जी तौबा खे कबूल करण वारो। चओ सुभान अल्लाह। चवंदो हल न ॾाढियां हाणे। इन्ना आदम जी दुआ खे कबूल करण वारो। चओ सुभान अल्लाह। इन्ना नूह जे ॿेड़े खे पार पहुचाइण वारो। इन्ना हज़रत इब्राहिम खे बाहि जे आड़ाह में बचाइण वारो। इन्ना जनाब इस्माइल जी छुरी जे हेठां हिफाज़त कराइण वारो। इन्ना अल्लाह जे ज़ात जो कसम मच्छीअ जे पेट में टिनि ऊंदाहिनि में पंहिंजे बंदे यूनिस खे बचाइण वारो। इन्ना है इन्ना ख़ुदा जो कसम मैदान बद्र में पंहिंजे हबीब खे सुरख़रू कराइण वारो। ॾाढियां चओ सुभान अल्लाह। ए इन्ना आसमान खे पैदा करण वारो, ज़मीन खे पैदा करण वारो, दरियान खे हलाइण वारो, समंदर खे तलातुम बख़्शण वारो, दरियान खे रवानी ॾियण वारो, दरिंदनि ऐं चरिंदनि ऐं परिंदनि खे पैदा करण वारो। चओ सुभान अल्लाह। तो फरमाए इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्न शानिअक हुवल अबतर। चओ सुभान अल्लाह। मुंहिंजे साईं जा चइनि मां टे पुटड़ा अल्लाह खे प्यारा थिया। चोथों बाद में जायो उहो भी बचपन में प्यारो थियो, पर ही जेका सूरत नंढड़ी लथी न, जॾहिं मुंहिंजे साईं जा टे फर्ज़ंद अल्लाह खे प्यारा थिया। काफ़िरनि सैयद काइनात सल्लल्लाहु अलैहि वसल्लम खे ताना ॾिना त नस्ल बचंदो आहे पुटाणी औलाद सां, तुंहिंजो को पुटु बचे ई कोन थो, माज़ अल्लाह, बसि तुंहिंजो नस्ल ख़तमु थी वियो, तूं अबतर आं, तुंहिंजो नस्ल कटिजी वियो, तूं अबतर आं। घटि वधि पिया ॻाल्हाइनि, ताना पिया ॾियनि। दुनिया वारा त सही विया, पर मोहम्मद करीम जे रब न सठो। चओ सुभान अल्लाह। खुदा जो कसम मुख़्तलिफ़ मवाक़े ते नज़र कर, जॾहिं बि सैयद काइनात जे गुस्ताख़नि पाक मोहम्मद करीम जे शान में गुस्ताख़ी कई त अल्लाह पंहिंजे मोहम्मद जो दिफ़ा कयो। जॾहिं अबू लहब चयो न सैयद काइनात सल्लल्लाहु अलैहि वसल्लम खे तब्बलक या मोहम्मद अलिहाज़ा जमातना, ए मोहम्मद जो सल्लल्लाहु अलैहि वसल्लम, हुन काफ़र घटि वधि ॻाल्हायो, शल तूं तबाह थिए, इन जे लाइ गॾु कयो थी त असां बुतनि खे छॾे हिकिड़े अल्लाह खे सॾियऊं। जॾहिं हुन इहे लफ़्ज़ चया न, अल्लाह सही न सघियो, अल्लाह जिब्रील मोकिलियो, वञ जिब्रील मुंहिंजे महबूब मोहम्मद करीम खे आथत ॾे। तोखे सदमो पहुचंदो आहे त तुंहिंजो अबो तोखे आथत ॾींदो आहे। तोखे सदमो पहुचंदो आहे त तुंहिंजी अमड़ तोखे आथत ॾींदी आहे। तोखे सदमो पहुचंदो आहे तुंहिंजो भाउ तोखे आथत ॾींदो आहे। तोखे सदमो पहुचंदो आहे तुंहिंजो दोस्त तोखे आथत ॾींदो आहे। अल्लाह मूंखे सैयद काइनात जहिड़ो को ॾेखारियो त सही, अगरि मुंहिंजे मुहम्मद करीम खे दुश्मननि सदमे पहुचाइण जी कोशिश कई आहे त काइनात जो रब पंहिंजे महबूब खे आथत थो ॾे। सभु चओ सुभान अल्लाह। अल्लाह साईं क़ुरान लाथो, तब्बत यदा अबी लहब व तब्ब मा अग़ना अन्हु मालुहु व मा कसब सयस्ला नारन ज़ात लहब व इम्राअतुहु हम्मालतल हतब फ़ी जीदिहा हबलुम मिन मसद। ॾाढियां ॻाल्हायो मुंहिंजा महबूब, हे तोखे छा तबाह करे सघंदो अबू लहब? मां थो चवां त मां अबू लहब खे तबाह कंदुसि। हे थो चए त तुंहिंजा हथ बर्बाद थींदा, मां थो चवां तोखे कुझु न करे सघंदो, इन जे हथनि खे मां भञराईंदुमि। चओ न सुभान अल्लाह। आस बिन वाइल सैयद काइनात जे आॾो आयो, ॿ टे सवाल कयूं। मुंहिंजे साईं फरमायो त जॾहिं मूंखे अल्लाह चयो ॿुधायो त पोइ मां तव्हांखे जवाबु ॾींदुमि। वहीअ में थोरी देरि थी वई, आस बिन वाइल एंड कंपनी चवण लॻा, अदा मोहम्मद जो अलाह रुसी वियो, अदा मोहम्मद करीम जो अलाह छॾे वियुसि, अदा मोहम्मद करीम वारो अलाह काविड़जी वियुसि। ॻाल्हाएसी कोन थो हाणे, हेतिरा ॾींहं थी विया, चऊंसि था ॿुधाए, चए थो अञा वही न आई आहे, चऊंसि था ॿुधाए, चए थो अञा वही न आई आहे, चऊंसि था ॿुधाए, चए थो अञा वही न आई आहे। जॾहिं हुननि ईअं तानो ॾिनो न, अल्लाह जिब्रील मोकिलियो। सभु चओ सुभान अल्लाह। मुंहिंजा महबूब, मां इन्हनि ज़ालिमनि जा ताना किथे सही सघंदुसि? अल्लाह क़ुरान मोकिलियो, वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला। चओ सुभान अल्लाह। मुंहिंजा हबीब, मूंखे तुंहिंजे ज़ुल्फ़नि जो कसम। चओ सुभान अल्लाह। मुंहिंजा हबीब, मूंखे तुंहिंजे ज़ुल्फ़नि जो कसम, मूंखे तो मोहम्मद करीम जे बिखरियल वारनि जो कसम, मूंखे तुंहिंजे इन हसीन ऐं जमील चेहरे जो कसम। मा वद्दअका रब्बुका वमा क़ला, न मां तोखे छॾियो आहे, न मां तो ते कावड़ियो आहियाँ। उन्हनि चयो न, हे मोहम्मद करीम जो अलाह छॾे वियुसि, अबा कावड़जी वियुसि। अल्लाह थो फरमाए, मा वद्दअका रब्बुका वमा क़ला, न मां तोखे छॾियो आहे, न मां तो ते कावड़ियो आहियाँ। ओ मुंहिंजा हेर मारे तक न, अल्लाह थो फरमाए, मुंहिंजा हबीब, तुंहिंजो बाबो अब्दुल्ला तुंहिंजे ॼमण खां अॻु में तोखे छॾे वियो, मां तोखे किथे छॾियुमि? तुंहिंजी अमड़ बचपन में तोखे छॾे वई, मां तोखे किथे छॾियुमि? तुंहिंजो ॾाॾो अब्दुल मुतलब, तूं नंढड़ो है, तुंहिंजो ॾाॾो तोखे छॾे वियो, मां तोखे किथे छॾियुमि? ओ मुंहिंजा महबूब, तुंहिंजो चाचो अबू तालिब जंहिं तुंहिंजी ख़िदमत कई, उहो बि बचपन में तोखे छॾे वियो, मां तोखे किथे छॾियुमि? ओ मुंहिंजा महबूब, मां तोखे छॾियां हा त बदर में केरु तुंहिंजी मदद करे हा, मां तोखे छॾियां हा हुनैन में केरु तुंहिंजी मदद करे हा, मां तोखे छॾियां हा हुदैबिया में केरु तुंहिंजी मदद करे हा, मां तोखे छॾियां हा तूं मक्को कीअं फतह करे हा। ओ मुंहिंजा महबूब, मा वद्दअका रब्बुका वमा क़ला। चओ सुभान अल्लाह। मां तोखे किथे छॾियो अथमि मुंहिंजा महबूब, मां तोखे किथे छॾियो अथमि? अल्लाह, मां तोखे नबियनि जो अफसर बणायो। चओ सुभान अल्लाह। ॻाल्हाईंदो हल ॾाढियां। मुंहिंजा महबूब, मां तोखे नबियनि जो अफसर बणायो। चओ सुभान अल्लाह। मां तोखे पंहिंजो दिलबर बणायो। ॾाढियां ॻाल्हाए न मुंहिंजा हबीब, मां तोखे शाफ़ी महशर बणायो, मां तोखे साक़ी कौसर बणायो, मां तोखे सॼे जग खां बहितर ऐं बरतर ऐं बाला कदर बणायो। ओ मुंहिंजा महबूब, मां तोखे किथे छॾियो आहे? मां तोखे ख़ातमुन नबिय्यीन बणायो। ॻाल्हायो ॻाल्हायो ॾाढियां ॻाल्हायो। मुंहिंजा महबूब, मां तोखे ख़ातमुन नबिय्यीन बणायो, मां तोखे मुरादुल आशिकीन बणायो, मां तोखे महबूबुल मुश्ताकीन बणायो, مان توکي شفيع المذنبين بڻايو، مان توکي رحمت للعالمين بڻايو. او منهنجا محبوب، مان توکي سڄي ڪائنات ۾ بهترين بڻايو. انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر. چئو سبحان الله. رب ٿو فرمائي، منهنجا محبوب، مان توکي ڪوثر ٿو ڏيان. مان توکي ڇا ٿو ڏيان؟ ڪوثر. مان توکي ڇا ٿو ڏيان؟ ڪوثر ڇا آهي؟ هيڏي وڏي امت يا ڪوثر آ. چئو نه سبحان الله. هي چون ٿا ته نسل بچندو آ پٽراڻي اولاد جي ڪري. مان توکي ايترا روحاني پٽ ٿو ڏيان جو قيامت تائين تو تي درود پڙهندا رهندا، تنهنجي عظمت جا ترانا ڳائيندا رهندا. چئو نه سبحان الله. او منهنجا محبوب، مان توکي ڪوثر ٿو ڏيان، معنيٰ ايڏي وڏي امت ٿو ڏيان. مان توکي ڪوثر ٿو ڏيان، معنيٰ خير ڪثير ٿو ڏيان. مان توکي ڪوثر ٿو ڏيان، معنيٰ تنهنجي مٿي مبارڪ جي مٿان مان ختم نبوت جو تاج ٿو رکان، هجرت ۽ معراج ٿو رکان. سڀ چئو سبحان الله. انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر. هي ٿا چون ته سائين نالا وٺندا آهن ٻچا نه، پٽاڻي اولاد، نسل ته اتان بچندو آ. هي پٽاڻي اولاد ئي تنهنجي هلي وئي، ويو تنهنجو نسل ختم ٿي. الله ٿو فرمائي، منهنجا محبوب، مان تنهنجي شان کي ايڏو بلند ٿو ڪيان. ورفعنا لک ذڪرک، مان تنهنجي شان کي ايڏو بلند ٿو ڪيان جو بانگ ۾ به پنهنجي نالي سان تنهنجو نالو لکرائي ٿو ڇڏيان، تڪبير ۾ به پنهنجي نالي کان پوء تنهنجو نالو لکرائي ٿو ڇڏيان، ڪلمي ۾ به پنهنجي نالي کان پوء تنهنجو نالو لکرائي ٿو ڇڏيان. سڀ چئو سبحان الله. جڏهن به ڪو منهنجو خلقيل بندو مان کي ياد ڪندو ته منهنجي ذڪر کان پوء تو محمد جو تذڪرو به ضرور ڪندو. هڪڙو منٽ به اهڙو ناهي جنهن ۾ بانگ نه اچي. ڇا چئي ويو؟ هڪڙو منٽ به اهڙو ناهي جنهن ۾ بانگ نه اچي. مثلاً صبح جي بانگ جيڪڏهن اسان وٽ فرض ڪيو ته 6 بجي آ، ته ڪنهن ٻئي علائقي ۾ 6:01 تي آ، ڪنهن ٽئين علائقي ۾ وري 6:02 تي آ، وري اڃا ٿورو اڳتي هلو ته 6:03 تي آ، وري اڃا اڳتي هلو ته 6:04 تي آ. 24 ڪلاڪن ۾ هڪڙو منٽ به اهڙو ناهي جنهن ۾ اذان نه اچي. معنيٰ هڪڙو منٽ به اهڙو ناهي جتي الله جو تذڪرو نه ٿئي. معنيٰ هڪڙو منٽ به اهڙو ناهي جتي الله جي نالي کان پوء خدا جي حبيب جو نالو نه اچي. سڀ چئو سبحان الله. الله فرمايو، انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر. منهنجا محبوب، مان توکي ڪوثر ٿو ڏيان. حضور سائين فرمايو، جيڪو حوض آ نه ڪوثر وارو، ان مان جيڪو هڪڙو ڍڪ پيئندو نه، 50,000 سالن تائين اڃ نه لڳندس. حضور سائين فرمايو، منهنجي حوض ڪوثر جي پاڻي مان جيڪو هڪڙو ڍڪ پيئندو نه، 50,000 سالن تائين اڃ نه لڳندس. پر اهو حوض ڪوثر جو پاڻي مشرڪ کي نصيب نه ٿيندو، بدعتيء کي نصيب ۽ صحابه جي دشمن کي نصيب نه ٿيندو. منهنجي سائينء فرمايو، يا ابا بڪر انت صاحبي في الغار وصاحبي علي الحوض. ابو بڪر، جيئن حوض، جيئن غار ۾ تون مان محمد ڪريم سان گڏ هئين نه، تيئن حوض ڪوثر تي به تون مان محمد ڪريم سان گڏ هوندين. دعا ڪيو ته الله شرڪ کان بچائي، الله بدعت کان بچائي، الله صحابه جي دشمني کان بچائي، منهنجا محترم دوستو! هن ماه مبارڪه جو استقبال ڪيو. ۽ مان انتظاميه کي به چوان ٿو، لاڙڪاڻي جي شهري انتظاميه، لاڙڪاڻي جي ضلعي انتظاميه، لاڙڪاڻي جي ڊويزنل انتظاميه ته رمضان جو احترام ڪرايو. جيڪو بدمعاشي جو مرڪز توهان شروع ڪيو آهي لاڙڪاڻي جي اسٽيڊيم ۾ بند ڪرايو. غلط ٿو ڳالهايان؟ پاڪستان جون ڪنجريون کٽي ويون، ست ڪنجريون هتي وري ٻاهران آڻايون اٿئون. پورت نٿي ٿئي. انتها آهي بي حيائي جي. ۽ مان وڏي واڪي چوڻ ٿو چاهيان جيڪڏهن لاڙڪاڻي جي انتظاميه رمضان جو احترام نه ڪرايو ته حالتن جي ذميداري انتظاميه تي عائد ٿيندي. اسان پروٽيسٽ ڪنداسي ۽ شديد احتجاج ڪنداسي. هي محمد ڪريم جي غلامن جي ڌرتي آ. هي سنڌ باب الاسلام آ. ۽ اسان سنڌ کي هڪ دفعو وري باب الاسلام بڻائينداسين. چئو انشاء الله.